রব্বানা ইয়া রব্বানা না বুঝিয়া করছি গুনা, বুঝলে গুনা করতাম না। যত গুনা করছি মাওলা জীবনে, মাফ করিয়া দেন গোরে মাওলা। নিজে গুনে যত গুনা করছি মাওলা হায়াতে, ক্ষমা করে দেন গোরে মাওলা। নিজে হাতে আপনি যদি মাফ না করেন বান্দারে, আপনার বান্দা যাইবে বলো কারে দারে, সাফে কাটবে গুরজু মারবে হায় রে হায়, আগুন জ্বালাইয়া দিবে আমার কলিজা। ও মাহমুদ গো, আপনি আমাদেরকে মাফ করে দেন। হে আল্লাহ, আপনি আমাদের কবর আযাব মাফ করে দেন। আল্লাহুম্মা জিরনি মিনান নার, আল্লাহুম্মা জিরনি মিনান নার, আল্লাহুম্মা ইন্না নাসআলুকাল জান্নাতা ওয়া আউযু বিকা মিনান নার। ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. الله غفور رحيم الله غفور رحيم الله غفور رحيم. अल्लाह अल्लाह क्या मुबारक नाम है, अल्लाह अल्लाह मोमिनों का जिक्र है। अल्लाह अल्लाह ऐसे शीरे हस्तो नाम, शीरे शक्कर मिकुनाम जन्म तमाम इश्क आके सोलस्तु सुबर फुरकत, हर से जुज माशूक बाकी जुमला सूक ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। গোসল করাইয়া কাফন পরাইয়া রাখিবে যখন কবরে শোয়াইয়া, লইও গো কোলে গোলাম বলিয়া ইয়া রাসূলুল্লাহ ইয়া হাবিবাল্লাহ। ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك، واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. يا حي يا قيوم برحمتك استغيث، يا حي يا قيوم برحمتك استغيث، يا حي يا قيوم برحمتك استغيث. الله أكبر. يا حي يا قيوم برحمتك استغيث. اللهم افتح لي، اللهم إنا نسألك الجنة أعوذ بك من النار. اللهم افتح علينا حكمتك وانشر علينا رحمتك ذا الجلال والإكرام. الله غفور رحيم الله غفور رحيم الله غفور رحيم. يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. فلله الحمد رب السماوات رب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلمته. جزا الله أن محمدا صلى الله عليه وسلم وأهله، جزا الله أن محمدا صلى الله عليه وسلم وأهله، جزا الله أن محمدا صلى الله عليه وسلم وأهله. أقول رب ارحمهما كما ربياني صغيرا، أقول رب ارحمهما كما ربياني صغيرا، أقول رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اكفيني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك. رب إني لما أنزلت إلي من خير فقير. اللهم عافيني ببدني، اللهم عافيني بالسميع، اللهم عافيني ببصر لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر، اللهم إني أعوذ بك من عذاب القبر لا إله إلا أنت. ومكر الله
الله خير الماكرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله لا منجا من الله إلا إليه وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين الحمد لله رب العالمين برحمتك يا أرحم الراحمين